السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كنتمنى تكونوا بخير وفي أفضل الأحوال. نكملوا التتمة ديال التمارين الصفحة 11 باركور فرونسي سيزيام اني بريمير. السؤال الثاني فيه: Je transforme la phrase suivante en une interrogative en utilisant l'inversion du sujet. D'accord? غتعطينا les élèves sont-ils يلبس هي l'inversion du sujet. بدل ما نقولوا ils sont كنقولوا sont-ils باش نردوها phrase interrogative. D'accord? Les élèves sont-ils contents de revenir à l'école وما تنساوش point d'interrogation. ندوزو للسؤال الثالث فيه je récris يعني أعيد كتابة أعيد كتابة les phrases suivantes à la forme négative. A. Il arrive toujours en retard. ديما كيجي معطل. B. Nous sommes partis en voyage. Nous sommes partis en voyage. مشينا العطلة. غنعطيكم واحد الجدول هنا فيه القواعد باش نعرفوا كيفاش نديروا لا نيغاسيون. باغ اكزومبل الا كاينه توجور اشنا هو لو مو ولا لا فورم اللي غتجي مع توجور ولا لا فورم اللي غتجي مع لا نيغاسيون عادي سامبل اللي سهل اللي ديما كنخدموها في القسم. تبعوا معايا هذا الجدول ونرجعوا نكملوا التصحيح. خلال هاد القاعده غنلاحظوا بلي توجور غنعوضوها في لا فورم نيجاتيف بنو جامي وغتعطينا il n'arrive jamais en retard. Il n'arrive jamais en retard. وبالنسبه للبي غتكون سامبل اللي مولفينها لو با. Nous ne sommes pas partis en voyage. Nous ne sommes pas partis en voyage. ندوزو للتمرين الرابع. Dans les phrases suivantes, je souligne le complément d'objet direct et j'entoure le complément d'objet indirect. هنايا باش نعرفو لو كومبليمون دوبجي ديريكت هو اللي كنطرحو فيه السؤال ديال كي ولا كوا. باغ اكزومبل j'achète un cartable. j'achète quoi. الجواب ديال كوا هو لو كومبليمون دوبجي ديريكت. j'achète quoi. un cartable. donc un cartable هو لو كومبليمون دوبجي ديريكت. هذا هي مثال راه ما كاينش في التمرين، هي باش نشرح لكم اشنو هو لو كومبليمون دوبجي ديريكت. هو فاش كنطرحوا السؤال كي ولا كوا كنلقاو الاجابه. والكومبليمون دوبجي انديريكت هو اللي كنطرحوا فيه السؤال ا كي ولا دو كوا. باغ اكزومبل هنا لا فراز اللي كاينه الاولانيه ا فيها لو بروفيسور s'adresse aux élèves. le professeur s'adresse à qui. شتو السؤال à qui يعني داخل في لو كومبليمون دوبجي انديريكت. داكوغ. لا فراز الاولانيه الجمله الاولى le professeur s'adresse aux élèves. aux élèves هو لو كومبليمون دوبجي indirect حيتاش هو الجواب ديال à qui. d'accord. وفي B vous allez parler des vacances d'été. vous allez parler de quoi. لاحظتوا de quoi. الجواب ديال de quoi des vacances d'été. هضرتوا على العطله الصيفيه. علاش هضرتوا. الجواب ديال علاش هضرتوا هذا كومبليمون دوبجي انديريكت. يعني هنا في لي دو فراز ما كاينش لو كومبليمون دوبجي ديريكت، ما كاينش. بجوجهم فيهم لو كومبليمون دوبجي انديريكت. ننتقلوا للكونجيغيزون
اول فيرب عندنا هو فيرب avoir وخصنا كونجيغيوه في البريزون دو لانديكاتيف. كي تتشوفوا هنايا عندنا البريزون دو لانديكاتيف verbe avoir pardon في البريزون دو لانديكاتيف j'ai, tu as, il a, nous avons, vous avez, ils ont. وفي التمرين حط لينا لو برونون بيرسونيل il verbe avoir donc غنديرو il a, il a un joli cartable. غندوزو ل B كاين elle et à la fin يعني pluriel verbe rentrer وغنكونجيغيو في الباسي كومبوزي. كي تنعرفوا الباسي كومبوزي كيتكونجيغا سوا مع كيتصرف سوا مع لوكسيلير اتر ولا اوكسيلير افوار، وهادو هما لي فيرب اللي كيتكونجيغاو في الباسي كومبوزي مع لوكسيلير اتر. خصكم تعقلوا عليهم ضروري باش يسهل عليكم الكونجيغيزون. هما جمعتهم لكم هنايا. وكي تلاحظوا من بين هاد لي فيرب كاين فيرب entrer verbe rentrer ولا entrer غيتصرف مع مع l'auxiliaire être في الباسي كومبوزي وغيعطينا elles sont rentrées. elles sont rentrées. وكي تعرفوا l'auxiliaire être الا تكونجيغا معاه تصرف مع شي فيرب s'accorde en genre et en nombre، يعني غتولي e accent e ديال الاناث ديال elle وغنزيدو s ديال pluriel. ندوزو ل C nous verbe faire au présent de l'indicatif بتعطينا nous faisons nos devoirs. غندوزو ل D vous verbe aller في l'imparfait de l'indicatif. هو verbe aller في l'imparfait de l'indicatif وغنستعملوه في vous. غتعطينا vous alliez à la campagne. ننتقلوا ل il verbe applaudir في البريزون دو l'indicatif. غنخلي لكم verbe applaudir في البريزون ومن بعد غنشوفوا verbe applaudir في pronom personnel il s يعني في البلوريال اش غتعطينا il applaudissent حيتاش verbe ديال دوزيام جروب. غنتقلوا الاف فيها protéger l'environnement وغنكونجيغو verbe protéger غنصرفوا verbe protéger l'impératif في première personne du pluriel. كي تنعرفوا l'impératif كيتصرف في tu وفي vous وفي nous. impératif هو الامر. verbe protéger في l'impératif غيعطينا protège protégeant protéger، ولكن هنا بغاو في première personne du pluriel اللي هو nous donc protégeant غنديرو protégeant l'environnement. ننتقلوا G tous les élèves verbe être في البريزون دو l'indicatif verbe être باين سهل je suis tu es il est nous sommes vous êtes elles sont، ولكن هنا بغاوه في tous les élèves كتعني il بs البلوريال. tous les élèves sont présents. ندوزو ل H je verbe se lever tôt غنصرفو في البريزون دو l'indicatif. se lever كتصرف بحال هكا je me lève tu te lèves il se lève nous levons vous levez il se lève. ندوزو ل I il بs يعني pluriel verbe partir غنكونجيغو futur simple. هو الكونجيغيزون ديال futur simple il غتعطينا ils partiront en voyage demain. دابا وصلنا ل J tu verbe sortir في الباسي récent. الباسي récent يعني الماضي القريب
وطريقة الصياغة ديالو كناخدو verbe venir في البريزون دو لانديكاتيف وكنزيدو ليه دو وكنزيدو ليه داك الفيرب اللي عطاونا باش نصرفوه. verbe venir, je viens, tu viens, il vient, nous venons, vous venez, ils viennent. كنزيدو ليه دو وكنزيدو ليه داك الفيرب اللي عطاونا اللي هو مثلا sortir. غنمشيو tu viens de sortir غتعطينا tu viens de sortir. يلا خرجتي هي tu viens de sortir. يلا خرجتي ولا عاد خرجتي. واخر فيرب ولا اخر جمله معنا فيها ال فيرب arriver في الفوتور بروش. الفوتور بروش هو المستقبل القريب. كنستعملو فيرب aller في البريزون دو لانديكاتيف وكنزيدو ليه الفيرب اللي عطاونا في الانفينيتيف ما كنصرفوه ما والو. فيرب aller هو اللي كنصرفو في البريزون je vais tu vas il va nous allons vous allez ils vont. هنا عطاونا ال يعني il va arriver غادي تجي il va arriver. صافي دابا كننتقلوا للورثوغراف. جو كومبليت لي نون féminins suivant avec e accent ou la e accent e. يعني كنكمل لهاد الاسماء المؤنثه يا ب e accent يا ب e accent e. كندوزو للتمرين الثاني. Dans chacune des phrases suivantes j'entoure le verbe qui convient au sujet. غندور على لو فيرب المناسب ولا الفعل المناسب لهاد الفاعل بحال ا. لا فراز ا فيها لي زيليف. هنا كنشوفوا راه كاين الجمع او اس يعني غنستعملو sont. les élèves sont dans la cour de l'école. ب nous كي تعرفوا لي تيرمينيزون ديال نو هي او ان اس يعني غنختاروا nous rangeons. ils بس يعني البلوريال غنختاروا sont. ils sont contents.